اسسٹنٹ کمشنر پسنی اور ریٹرننگ افسر محمد جان بلوچ نے مقامی صحافیوں سے گفتگو کرتے ہوئے کہا کہ پسنی میں اب تک کورنگ امیدواران سمیت مختلف پینلز اور پارٹیوں نے اپنے نامزدگی فارم مخصوص نشستوں کے لیے جمع کیے ہیں، جن میں ترقی دوست پینل، حق دو پینل، نوری پینل اور بی این پی مینگل کے امیدوار شامل ہیں۔ مئے کرا ان لوکل گورنمنٹ الیکشن ءِ فیز 2 ایں کہ ما گوشاں اسپیشل انٹرسٹ گروپ الیکشن کہ ریزرو سیٹانی سرا الیکشن بوگا ایں۔ آنی فیز شروع ایں مئے کرا، فارم جمع کنگے مرچی کہ لاسٹ ڈیٹ ایں 12 نومبر۔ اے مئے کرا انگت تک فارم آلموسٹ درستیں یو سی ءُ ایم سی آں سے جمع بوتا۔ چونکہ یونین کونسل 9، 10، 11، 12 اور 13، اے پنچیں یو سی آنی واسطہ 54 انو اسپیشل سیٹ ریزرو آں۔ اے درستانی واسطہ فارم جمع بوتا مئے کرا۔ اراؤنڈ اے 54 ءِ واسطہ تقریباً مئے کرا ہرچ پارٹی ءَ کہ اتحادی پارٹی بوتگاں یا تھنا وت بوتگاں، ایشاں جمع فارم وتی وت مردماں سے جمع کتا۔ چونکہ کورنگ کینڈیڈیٹ ءَ فارمانی نمبر زیادہ کتا، بلے 54 ءِ واسطہ سے پینل ءَ مئے کرا جمع کتا، فارم مئے کرا جمع بوتگاں۔ ایم سی آنی واسطہ کہ ایم سی پسنی اور ایم سی اورماڑہ ایں، ایشانی توکا ایم سی پسنی واسطہ کہ مئے کرا سیٹ استاں، ہشتاں ریزرو سیٹ، آٹھ ریزرو سیٹ واسطہ مئے کرا فارم جمع بوتا۔ نوید پینل بہ بی حق دو ہمراہی ءَ یا پھر بی این پی مینگل بہ بی نوری پینل ہمراہی ءَ، دوئیناں وتی امیدواران واسطہ وتی مین کینڈیڈیٹ اور کورنگ کینڈیڈیٹ جمع کتگاں، فارم جمع بوتگاں۔ تو کمو فارم بچتا، چونکہ مئے کرا 2 گھنٹہ انگت است ایں، 2 گھنٹہ بعد ٹائم ہلی، پدا گڑا مئے ٹائمنگ کلوز بی ایشی انشاءاللہ۔ ایشی توکا دوشی ما سوشل میڈیا وت دیستگ ءَ، مئے کرا کہ ہرچ یونین کونسل توکا کہ دومی پینلز استاں، ایشانی امیدوار بوتگاں، چاہے کونسلر یا اتکگاں، سوبیگیں مئے کرا ہمے ریزرویشن سرا وتی کہ چونیں مردمان چون رجسٹر بوتگاں۔ چونکہ الیکشن کمیشن ءَ مارا تنا گائیڈ لائن داتا کہ یک مردمے کہ آئی ووٹ ہما یو سی ءِ توکا رجسٹر بی آ کینڈیڈیٹ بوت کاں۔ چونکہ ایشی علاوہ دگہ کہ لاز انگت تک مئے کہ نتکاں، لاز کاں ما ایشی چیزا چاراں۔ صداقت ایشی توکا لہتیں مائنارٹیز جمع بوتگاں۔ آنی ایڈریس ٹیمپریری ہمے دیں، پرماننٹ اود ایں۔ است مئے کرا دو سے یو سی آنی سنگت جمع بوتا، باقی انگت جمع نہ بوتا۔ جمع باں فائنل کہ ما 14، 15 تاریخ ءَ ما ایشاں اور 14 تاریخ ءَ ایشاں پبلک کنیں، 14 نومبر ءَ پبلک ءَ کہ ہمارا الیکشن کمیشن ءِ گائیڈ لائن کہ امیدواراں دومی امیدوار ءِ رسائی واسطہ، آگاہی واسطہ ما سوشل میڈیا بھی دیاں اور الیکشن کمیشن ءَ بھی لکھ کرنے آئی ءَ۔ آ شمارا پتہ معلوم بی کہ پرماننٹ اور ٹیمپریری ایڈریس چی ایں۔